And the most beautiful thing is this. We love Kashmir. And why not? Definitely we love Kashmir because Kashmir is our proud. کشمیر اساں نا فخر ہے جی، کشمیری ہونا اساں۔ تو بعد فائنلی چاہ پینے واسطے میں آئی گیا باہر ذرا کھلی فضا وچ۔ میں تساں کیا بہت اچھا انوائرمنٹ۔ Here I'm going to add the special. السلام علیکم گائز، امید کرنا ہے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، عید اچھی گزری ہوسی تساں نی۔ Welcome to another vlog. اج سارا دن میں گھر ہی ستا رہیا، صحت نہیں سی ٹھیک، تے کافی سارا تھکیا وی ساں، تے نہیں کدرے جان ہویا۔ تے فائنلی اس ٹائم ڈیسائیڈ کیتا کہ جلاں فیملی نال، ٹھیک ہے، کہ دو دن بڑا سنگیاں دوستاں نال تے مہماناں نال ہوئی گیا عید نا سارا کچھ۔ تے اج فیملی نال آیا میں ایک بڑی خوبصورت جگہ، بڑی زبردست جگہ ڈڈیال وچ۔ Such a very nice place is this. بہت سارے بندے اتھے آئے، وزٹ کیتا انہاں، اینڈ میں وی اج فیملی نال آیا۔ تے تساں کی ویو کرانے آں، زبردست جگہ، and food quality is also very good. تے بڑا ناں آ انہاں نا، ٹھیک ہے۔ ماڑا بیک گراؤنڈ تکی تساں کی آئیڈیا ہوئی گیا ہوسی کہ میں اس ٹائم کیڑی جگہ آں۔ تے چلو، it's not big deal. اگے تساں کی مزید جلنے آں، ویو کرانے آں اندر سارا کچھ، انہاں نا فوڈ کوالٹی وی چیک کرانے آں انہاں نی۔ تے ولاگ کی اگے سٹارٹ کرنے آں۔ تے تساں چینل کی سبسکرائب کرو، ٹھیک ہے۔ تے ویڈیو کی لائک کرو، ویو تساں نے ماڑے واسطے ہر، مطلب، ایچ اینڈ ایوری تھنگ تساں نی ماڑے واسطے سر اکھاں پر۔ بہت شکریہ۔ تے چلو، جلنے آں اندر۔ Well, the guys, check out the entry. And the most beautiful thing is this. We love Kashmir. And why not? Definitely we love Kashmir because Kashmir is our proud. کشمیر اساں نا فخر ہے جی، کشمیری ہونا اساں واسطے فخر ہے، بہت اساں واسطے فخر نی گل ہے۔ تے جلنے ہن مزید ویو کرنے آں جی، جگہ تو کافی زبردست ہے گائز، ٹوٹلی مطلب فیملی انوائرمنٹ ہے، بہت اچھا بچیاں واسطے الگ الگ مطلب بنی ہوئی ہیں اتھا بچیاں نی وی، کافی بچیاں واسطے وی کیا آکھاں، ٹو مچ ایکسائٹڈ۔ تے ویل، ریویو کرانے تساں کی۔ So guys, this is the place which I was talking. The big name, بہت ہی فیمس اور بہت ہی جانی مانی جگہ اساں نے ڈڈیال سٹی تو تھوڑا جہا ہٹی تے، کافی پرسکون جگہ آ، ٹھیک ہے، فیملی واسطے بہت اچھی جگہ آ۔ تساں فیملی نال آئی سکنے اتھے، ٹھیک ہے۔ اے سٹاف ہے انہاں نا، تے جلنے آں اندر، چیک کرنے آں۔ واؤ۔ نے اک اک موو ماڑے واسطے کافی، ماڑے واسطے بہت بڑی اچیومنٹ ہے۔ تساں لائک کرنے ہو، سبسکرائب کرنے ہو، جس طرح تساں ماڑا ساتھ ہن تک دینے پے ہو، جس طرح ماڑے نال جڑے ہوئے ہو تساں، ہر ایک بندے نا دلوں میں شکریہ ادا کرنا ہے۔ ایکسپیکٹنگ کہ تھرڈ ڈے آف عید اتنا بھی، مطلب، اتھے رش ہوئی سکنا ہے۔ اے ماڑے پیچھے ہے جناب، اس نی فیملی انٹرنس، اینڈ اگے تساں تکی سکنے ہو، ٹوٹلی اٹس جنگل، اینڈ جس کی آخنے نا گائز کہ جنگل میں منگل۔ واؤ۔ اینڈ تساں تکی سکنے ہو، تھرڈ ڈے آف عید، پھر بھی اتھے لوگ آئے ہوئے ہیں، کافی زیادہ رش ہے۔ چیک کرو گائز، او سی اس نی فیملی انٹرنس، and it's, I think Here is the gents and main entrance. We love Potha Sher. Why not? Definitely we love Potha Sher. And sky blue office, Blossom and نالی روایت۔ سو تے گائز، اگر اتھے میں ہر ایک چیز کی وچ انکلوڈ کرنا چاہنا، تے اج نا ولاگ اساں نا بہت لمبا ہوئی جاسی۔ تے جلنے اندر کچھ آرڈر کرنے آں، بھکھ بھی لگی ہوئی، ٹائم بھی کافی ہوئی گیا، ساری دیہاڑی میں ستا رہیا، میں کھادا بھی کچھ نہیں۔ تے now I'm feeling hungry. جلنے آں کچھ کرنے آں، آرڈر کرنے آں۔ تے او بھی تساں کی دساں انہاں نا مینیو بھی، تے پھر مینیو نی جیڑی پچھاڑ ہوسی نا، او بھی تساں کی دساں۔ گائز، باقی سارا ریویو تساں کی کرائی رہے آں، تے اساں نا ایک بہت ہی جیڑا ہے نا اتھرا بچہ، ٹھیک ہے، ماڑا بہت ہی اتھرا بچہ، سارے بچے تھکی گئے، لیکن او پتہ نہیں چلبل پانڈے صاحب کیوں نہیں تھکنے پے۔ پہلے پنگوڑیاں پر چڑھے رہے، تے فوٹو شوٹ بھی انہاں کافی کرایا ماشاءاللہ۔ تے ہن بھی میں تساں کی دسنا کہ انہاں نے ایکٹیویٹیز دسنا ہے ماشاءاللہ۔ اے تکو، کوئی بچہ دسنا تساں کی وچ گائز، لیکن اے جناب میری تکو۔ ہیلو۔ ٹیسٹی۔ گائز، سارا کچھ انجوائے کرنے تو بعد فائنلی چاہ پینے واسطے میں آئی گیا باہر، ذرا کھلی فضا وچ۔ میں تساں کیا بہت اچھا انوائرمنٹ، مینیو سارا چیک کیتا، انوائرمنٹ سارا چیک کیتا۔ Very beautiful place and میں تساں کی ریکمینڈ کرنا ہے کہ تساں فیملی نال ضرور اچھو، اپنے ڈڈیال وچ ہے، کوئی زیادہ دور بھی نہیں جانا پینا۔ لوکیشن اس نی ہے بالکل پوٹھا شیر سیاخ روڈ پر، بالکل روڈ نے نال بالکل، تساں کی زیادہ اس نے بارے سرچ بھی نہیں کرنی پین لگی۔ تے چاہ پینے پے ساں اندر، اندر بہت زیادہ رش ہوئی گیا سی، میں باہر آئی گیا۔ تے باہر ماشاءاللہ موسم بہت پیارا آ۔ تے اتھے کھلی فضا وچ بہی تے چاہ پینے نا اپنا ہی مزہ آ، ٹھیک ہے۔ تے باقی اتھے ہی اسے نال ہی نہ، نہ، ادھر بیٹھے نا، تو گل جا۔ تے اسے نال ولاگ نا میں اتھے اینڈ کرساں، کیونکہ ٹائم بہت زیادہ ہوئی گیا، ماڑے نال فیملی ہے، میں جاساں گھر واپس، ٹریول بھی کرساں، میکی اتھوں گھر جانے تقریباً ادھا گھنٹہ لگی جاسی، 30 منٹ لگی جاسن۔ تے تساں نال گزارش ہے کہ چینل کی سبسکرائب کرو، زیادہ تو زیادہ سپورٹ کرو۔ تے انشاءاللہ نیکسٹ اسے طرح نے بہترین ولاگ تساں تک پہنچنے رہسن۔ تے جتھے بھی رہو، جس طرح بھی رہو، خوش رہو، آپس وچ اتفاق نال رہو، تے پیار بنڈنے رہو، پیار سمیٹنے رہو۔ یہی ماڑا میسج ہے اج نا، یہی ماڑا پیغام ہے۔ تے تساں نی دعاواں وچ یاد رکھیا میکی۔ تے اجازت چاہساں تساں کولوں، دل تے نہیں کرنا، لیکن اللہ حافظ۔